ٻڌائڻ چاهيان ٿو، ٻيا دوست وڌيڪ ٻڌائيندا توهان کي ته مان انڊيڪيشن ڏيڻ چاهيان ٿو انهن کي ته انهن سان منهنجي ڳالهه ٻولهه جڏهن ٿي ته عام پريشر هوندو آهي جيڪو فرشتن جو پريشر چئجي، جنهن کي لالڪوٽ جو پريشر چئجي، اهو هڪڙو پريشر به اسان تي تمام گهڻو ڪيو ويندو آهي. مان انهن دوستن کي ٻڌائڻ چاهيان ٿو ته اهي پنهنجون حرام پايون بند ڪيو، سنڌي سجاڳ آهن ۽ انشاء الله تعاليٰ هميشه سجاڳ رهندا. توهان انهي مان اندازو لڳايو ته 52 53 سينٽي گريڊ هوندي به ۽ ڪرونا جهڙي موذي مرض جي هوندي به هي ننڍڙ اس ۾ بيٺا آهن. توهان سمجهو ته هي انقلاب آهي. مشتاق سرڪي صاحب جي اڳواڻي ۾ ۽ اسان انهي سان گڏ آهيون انشاء الله تعالي. مان جس ڏيندس پنهنجو نديم قريشي صاحب کي، طاهر احمد رند صاحب کي، عبدالمنان مهر صاحب کي، حنيف جکراڻي صاحب، سائين عبدالنبي سومرو صاحب ۽ مان معزز دوستن جو ڪنهن جو نالو نه کڻي سگهان ته مان معافي چاهيان ٿو. سائين شين بي جو ضلعي جنرل سيڪريٽري عبدالسميع سومرو صاحب چانهه پيئڻ ويندا آهيون سمت آهين نه ته چانهه نه ڏيندا. سائين سڄي دوستن ڀائرن جي وڏي مهرباني ۽ انشاء الله تعالي اسان هي احتجاج اڃا وڌيڪ مرحلي ۾ کڻي وينداسين اهو صلاح مصلحت سان ۽ هر سنڌي ڀاء کي مان گذارش ڪندس ته مهرباني ڪري هي توهان جي حقن جي ڳالهه آهي هي توهان جي ڳالهه آهي. مان اهي لفظ چئي پنهنجي جاء وٺندس. منهنجي ڳالهائڻ مان ڪنهن جي دل. اچبو ته اچبو جگر شير جو ڌاري اچبو هر ديو ۽ راڪاس کي ڏاري اچبو قسم آ مرتضيٰ ڀٽو تنهنجي خون جو تنهنجي هر قول کي پاڙي اچبو تنهنجي هر قول کي پاڙي اچبو. هاڻي آئون دعوت ڪتاب ڏيندس هن شهر جي مظلوم عوام جي آواز ۽ شهر جي هر مسئلي لاء پاڻ پتوڙيندڙ جدوجهد ڪندڙ اسان جو ليڊر پاڪستان پيپلز پارٽي شهيد ڀٽو دراز جيڪب آباد صدر محترم نديم احمد قريشي صاحب کي گذارش ڪندس ته هو پنهنجي خيالن جو اظهار ڪن. محترم نديم احمد قريشي صاحب. سنڌ ۾ جعلي قومي.